كاين ناس يشوف عليك نعمه وكانه حاب يرفد لافته، يا ربي علاه عطيت له، يتبدل، يشوف عليك نعمه هكذا، نعمه عطاها لك الله، بالك هو النعم تاعو اللي عنده اكثر منك. نعمه بمجرد ينعم عليك الله يتبدل عليك مباشرة، يتبدل وحده بلا هكذا، ما كانش مقدمات، يتغير حاله. حسد، فسدت الاخلاق بسبب الحسد، فسد الدين بسبب الحسد، حتى صار ناس يرتقون في الحسد واصبحوا يتمنون زوال النعم على الاخرين، ولاو يتمنوا أن النعمة تزول منك، يشبع هو راحة، وكان جاي يتمنى باللي النعمة هذيك تروح منك وتجي لعنده، معليش يتمناها تزول برك، المهم انت خسرت نرتاح انا. مرض، شوف الحسد مرض، من امنه الله من الحسد فقد امن من الشر كل خير. الناس تمنى الخير لغيرك، معليش يعطيه ربي عز وجل، ياك الله يمد الحكمة ولا لا؟ لا، ياك موش غلط كي يمد ربي، لا لا، انطلق من هذا المنطلق. قال فلان معليش الله يهنيه الله يزيده، ادعوا له بالبركة، ادعوا له بالخير. طهر نفسك من الحسد، والله العظيم والله لن يفلح حاسد. السلام عليكم الشيرات، مرحبا بكم في قناتي، قناة نورة الوهرانيه. انا اول مرة نهضر في فيديو، غير بغيت نوضح واحد الحاجة باش نقول لكم كوزيتي الحمد لله كملتها، خرجت لي ما شاء الله كما كنت باغيتها. الرخامه galaxy خرجت لي ما شاء الله، même faïence كما خيرتها خرج لي شباب. la crédence ثاني خرجت لي ما شاء الله. هنايا باقي لي باغي ندير ان شاء الله la colonne ونكمل القجوره هادو اللي بقاو لي، ماشي حاجة كبيرة. نعاود ندير لكم فيديو واحد اخر ان شاء الله. بصح شهو انا بغيت نقول لكم باللي كما قال لك الفرحة ما تكملش. انا كي شريت الفريجيده قبل ما نبني هاد الكوزينة، شريتها جديد في الكرتون، سيتها وشريتها غالي. سيتها تمشى، البيبان يتبلعوا، ما كان حتى مشكل. كي جيت نبلاصيها اليوم باش ندير الخدمة، قال لك الباب، انا الباب تاع فريجيدان تبلع، ما بغاش يتبلع لي، فيه زوج البيبان. ما على باليش هاد العين تاع ملي طردقتها فيا، نقول لك حسبي الله ونعم الوكيل. وهذا ما كان المهم، فريجيدان ولا حاجة واحدة اخرى. راني قارعة ال technicien ان شاء الله يجي يشوفه لي، كوموندنا pièce وغادي يجي يبلاصيه لنا ان شاء الله. نقول لكم صحيتو ومرحبا بكم في قناتي، بارطاجوه لي و commentaire و j'aime، وان شاء الله كي يكمل اللي بقى لي نبارطاجيه معكم. الى اللقاء.